فرموخ اللہ دبک تعالی جوان تم یمو پوڑ لوک پچ مولوی صبن پیرن پت پھیرن تس وین کریو دعا حق کسن تہ گژھِ پیر صبس نش مولوی صبس نش ادی گژھِ یمن سی زان پہچان تھاون تمن چھ آسان دعا کرن کیا جا مے ہس پوڑ مے ہس خرچہ وار رۄپیہِ مول خرچایم رۄپیہِ مول کُنم زمین میانہ باپت کیا یہ گژھِ بچور لگن بال وش مگر مے ہس گئی 4 ؤری 5 ؤری أڑ چھِ PhD کرت أڑ چھِ کیتھان ڈگری کرت بچٲرۍ گرِ پڑا بہت امی موجوب أسۍ نہ چھُنہٕ وٕنہِ کانٛہہ روزگارا اچھی بزرگ رچ واللہ دمت اس تبرک دبنے اگر مسجد روزک آباد کرن مسجد چھ آسان دعا کرن کم سی خاطر دعا کرن مولوی صاحب خاطر نے یس آباد کرس آباد کتو رنگو گسن دیو رنگو اگو مالی رنگ بیاگو جانی رنگ مالی رنگو کاندے پہ بنائے سنسن مسجد نماز پڑھس نہ کیا فضول بیاگ دے بروز عمر بر اتی ڈاگ کشن تے روپے خرچہ ہن بلکہ کس مالی رنگ تے آباد گسن یہ جانی رنگ دی حی علی الصلاۃ گو یہ مسجد کھڑا تکبیر اولا سا نماز ادا کرن والا فرماونی شرفن دعا کرن خدایا یت کڑ بہ ام کر سی آباد کیا بزرگ شی فرمان میانی جوان میانی بزرگا اگر نہیں چے پروردگار نی صلاحیت چے جس میں تھوڑو سل خود مگر منچین روزگار میرل فلا روز مسجد آباد کرن بزرگ فرمان تمنی مسجد چاسن دعا کرن دعا کیاسن کرن تمنی چاسن پروردگار اسمنن پروردگار ایت کڑ بیم آباد کر سی ایت کڑ بیم آباد کر سی پروردگار ایت کڑ کرنی جوان دی آباد تم نے شتیوت کے ربا اسے میں آباد کرن اسے میں آباد کرن خدایا ایت کر بیم آباد کر سی تدے کر کرن اون عیال تے آباد مگر وین فرماون بزرگ یس انسان مسجد کو آباد کرن والوں من بنیو او یمنا مسجد کر آباد یمنا مسجد میں نماز پڑھ اسنا مسجد رو خار خائی اسنا مسجد رو آباد کرن تم اللہ کرتن تم مولوی صاحب پیر صاحب دعا خدایا یہ کرن آباد تم تچاسن مسجد دعا کرن پروردگار ہم کر سی بغور آباد خدایا ہم کر سیبا بڑے بنو ہم کر سیبا خدایا تیتے کر کرنی جوان دی بزرگ دی گار آباد خدایا ہم سن عیال دی کرن گور اس کڑ بیم گور آباد سے کر سی اس لیے اگر تو یہ سنچو پروردگار کے چیز بال بشلاگن رب کے چیز کے پروردگار کے چیز نوازن انعامات حسید جل کیا چیز کی پر مسجد کریں آباد کریں مسجد میں نماز پڑھیں شیطان سے چیزیں کریں کیا جل سے شیطان سے مقابل کریں چگشی ذاتی پاکی حضرت اللہ